يل ماني ديل ڪئي موڳا. لالي پاپ هوٽل وڏو آ کڻي ايندو. ها. ڪاڏي ويندو؟ اچي وئي. واو. خوشبو ته پياري آ. ها. وٺ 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 شروع ڪر. ڇڪو وارو ڪر بک لڳل ٿي ڏاڍي ماکي اڄ. ٻڌ. ها. پيشا ته آئي نه ٿان ڌوئائين. تون فڪر نه ڪر ڍؤ ڪري کا مان جي ويٺو آن. ها. ها. پئسن جي پچر ڇڏ. يار وڏو مزو اچي ويو ايمان سان ڪڙائي کاڌي سي. يال موڳا قسم ته مهرباني توجي اڄ ٺٺ ڪلائي ڇڏيائين. ها نه هوٽل جي ڪڙائي ۾ وڏو مزو آ وڏي چس آ. هلون. ها. پئسا ته ٿي نه. پئسن جي تون فڪر ئي نه ڪر پئسا مان پاڻ ڏيندم. لڳو ٿي پئسا ڏي هل. چان ٻي هوٽل تي هلي پيا آهين ٿو. ها. ها نه هالي ماني ته هضم ڪرون نه. ها يل صحيح ڳالهه آ ماني هضم ٿيندي ته مٿان چانهه هلندي نه. ها هل هلون هلون. ها لڳو ٿي بل ڏي. اڙي بي اڙي ٻٽو نه کڻ ڇو کنيو ٿي. چليا ڀلا هن ۾ پئسا ڇٽي ڇڏون. مان چوان ٿو ٻٽو سٽ. ڇا جي لاء ڇٽون؟ تون منهنجي ڳالهه ٻڌ نه. ڪهڙي آ ٻڌائي. ها. ها نه سمجهه ڪر. ها هيڏي ٿي بي. اڙي اوئي ٻٽو منهنجو آ. تنهنجو ڪات آهي منهنجو ٻٽو آ. اڙي اسان هوٽل ۾ ويا آهيون ٻٽو اسان جو ڪريو آ. تون ته هاڻي آيو آهين تنهنجو چهرو ئي ٻڌائيندو پيو آ. مان اڳوڻي هوٽل تي ويٺو هوس وري جيئن اٿي ويس ته ٻٽو ڪري پيو تڏهن واپسي ٻٽو کڻڻ لاء مان آيو. ها ڪري پيو شڪل سنڀاري ٿي منهنجي ٻٽو تي قبضو ڪندو آن. ٻٽو مانجو آ گهڻو دماغ خراب نه ڪيو. او سائين گهڻو شالو نه ٿي ٻٽو مان ڪجي يال کي ڏي ٻٽو مانجي يال جو آ. ٻٽو تنهنجي يار جو ناهي ٻٽو منهنجو آ مان سڃاڻيان پنهنجي ٻٽو کي. ڏسين ٿو قبضو ڪئي ويندو آ ٻٽو تي. هل ٻڌ ٻڌ بابا ولو نه. ها ٺيڪ آ. بس ٻٽون جي کيل آ مسئلو ڪونهي بابا ڳالهه ٻڌ اسان آندل چانهه يا بسڪوٽ کاڌانسي ٺيڪ آ بل ان جو ڏئي ڇڏ ٻٽون تون لاک بس شرط نئين مڃي ٿو ته چانهه بسڪوٽ تون کا اسان ڪلي پيسا ڏينداسين. ها نه. نه نه مسئلو ئي ناهي مسئلو ئي ناهي تان جو بل مان جيڪو ٿيندو ڏيندو. ها. هل ٺيڪ آ بس ڏئي ڇڏيندو ٻيو ڇا. ٺيڪ آ اسان هلون ئي ٿا هاڻي. ها ٺيڪ آ ٺيڪ آ. ٺيڪ آ هل ٿا لولي پوپ. او سائين بيهو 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 اڳيان وڃو ٿا بل ڪير ڏيندو؟ بل؟ ها. الي بل ڏيندا ائين پڪليو ٿي چليا نه هلي ڪال. ڪير ڏيندو سائين توهان ته ڀڳا ويندا بل ڏيو ته پوء وڃان نه. اسان جو اندر همراهه ويٺو ٿي بل اهو ڏيندو ئي. سائين گهڻو سياڻو نمبر توهان جهڙا ڇيلا ڊيلي مان ڪڙائي ۾ هلائيندو آهيان ڪهڙو همراهه هيو توهان سان گڏ؟ اندر ويٺو آ همراهه تون وڃي ڏس نه. ائين ڪيئن مان ڏسان توهان گڏ هلو. تون بيهه موڳا مان همراهه سان ملائي اچانس. ها ملائي اچيس. هل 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 ڪهڙو همراهه. ڪهڙو آ سائين ڪهڙو همراهه بل ڏيندو. هي ٿي سائين هي ٿي. هي ڏس وري موٽي آئين جڏهن توکي چيو مان بل ڏيان ٿو ته ڳالهه ختم نه. الي يال اها ڳالهه ناهي هي اصل ۾ هوٽل جو بيلو آ هن کي يقين نه اچي پيو سائين بل ڪير ڏيندو مان چيو ڀائو اسان جو بل ڏيندو. ها ڀا بلڪل مان بل ڏيندس تون هن کي ڇڏي ڏي. هن جو بل توهان ڏيندؤ؟ بلڪل ڏيندم. چلو ٺيڪ آ سائين مان کي بل سان ڪم توهان ڏيو يا هي ڏي ڪوئي به ڏي. اوئي تئي ڪتي هلي ڪال ڀونڪون ٿا نه سمجهو سائين نه ها لڳون ٿي. ٺيڪ آ سائين ٺيڪ آ هلو هلو. ادا هي وٺ بل ڀا. نه ڀائو هي منهنجو بل ڪانه ٿي تو غلط فهمي ٿي آهي غلط ٽيبل تي اچي ويو. ٿي سگهندو آ ڀلي ويو هوندم. ابا جهاز. ها جي صاحب. ابا هي بل هن جو آ ني. جي سائين هي بل توهان جو ئي آهي. پر پٽ هڪڙي هاف چانهه جو پيتو 2200 روپيه بل. سائين هي بل توهان جو ناهي دراصل جنهن جو ذمو توهان کي هو نه توهان چيو هن جو بل مان ڏيندم هي انهن جو بل آ. اڇا انهن جو بل به ته ٻه هاف چانهه جا ۽ بسڪٽ نه 2200 روپيه بل ڇا ڀلا برج خليفه آهي ڇا. سائين صرف چانهه بسڪوٽ نه چانهه بسڪوٽ سان گڏ چڪن ڪڙهائي به هئي. اڙي وڏا ڪي لعنتي آ مون کي ته خالي چانهه ۽ بسڪوٽ جو چوندا آهن. ٺيڪ آ ڪو مسئلو نه آهي مان ڏيانو ٿو بل. ها ڏيو بابا بل ڇو 2200 روپيا بڻن ٿا توهان کي ڏيڻا آهن نه. اڙي پئسا ته نه آهن يار مري وياسي اڄ تو هٿان ڌوئڻ ئي ڌوئڻا پوا. مون وٽ پئسا ته نه آهن ٻٽو خالي آ. اڇا ٻٽو خالي آ باقي ائين نڪرندا آهيو گهرون هوٽل تي. ابا ويٽر هن سان ڪم ڪريس اهو. ڪهڙو جيڪو ڪندو ها. ڪهڙو ٻڌاء سهي. هل برتن ڌو هل. بڙي. 哎呦我的妈！